سلام كبرات تقاتلت مدباتنا كم ياللهم تقاط عناهم نحنا مجم انترفونا فوتكم تبغى لنا أبي ودكم تعنا أبصرحكم كعوتنا تمننا نابزن لهم زردان لكم مدى بزعباتيم أبلبي توبياويان عبوتا زلوا ورين هبون سنة وزخنة تيدروس كاسون تيد أفرو زوطاء إيتوري كاتبل عسر شمون تنتسل درفتات زحزت ألبوم زدس تحسوينا حزنا لكم مستنازل لنا كن جمارنا جن مورالكم أبكتسال نسرحنا حقاس لزخنم حدراخم بشير لايك كومنت تعجبنا الناس خاخرنا بغتا نمدبنا خنبل بتا تيد أفرو تبل كتل زفلت تيدرس كاساهون بحاموس 16 ميازيا كلتشان 10 شمونتن عمة مرت جز كاب كاتري 9 شمونتن جميرو إيتوري كاتبل شارشيت ألبوم نبافكرت تباب أبناتو يوتيوب شانل بمسعان زرقحيو تيدي كمزوم نجوه درف حيزوم ناب سكرين كل وطم زبلو سنتوين ايكونن بنصارو دحر شمونت عمتاتيو بحداس ألبوم زملز زلو ساعة شمونت بنا إيتوبيا قوطاطرا زلزرقحاون جلسبات ناتي أفشحن شمونت ميتن سمانين شمونتن استخايدة وقعدوا نمزغ خاري بمبال يقلت اللوو درو درفتاتو دما يتيب كمزرنا وطايو زقلت زلو كابز حليفن كبر وسن كم سبراون يقلتيو درو حنتخاب درفتاتو كينو يتوبيا حليفة بدرجة علم مبال 10 تخلتا تسريع اللام إذا نزي درجة حيزاز الله درفي تيدي تقدامي تزرقحا جنبر التبل نتسل دورفو خوينام كساب حجي لعلخلتا 7 مليون ترائيان جانا دما ترائين نتاي وسخ كم زلونيو زقلت زلو إذا درفي نتقيد بتخزخونا سرعات بالسقنا عقب التبل درفي كم زخونت كأيو زقلات تيدروس كاساهون قدم حجي أبو جيدا تيدي يستسريال تقور سو إيتوبيا استسمي ألبوم نابزن سماعتي أبصيحون زتفتوالونين حجيون سرحاتو أب يوتيوب شانلو كابز تسعان أوشت 24 ساعة تراح داستال التبل درفو لعل 6 مليون سماعتي رخيب الله بغلتشحن 10 سلستن عمة منرت جز كاب يونيفرسيتي غوندر ناي كبر دكتوريت استقبل تيدروس كاساهون إيتوريكا إلو السمية مبلشاد شيت ألبوم نسمعت 5 غرب كاب زقلت أولو جزيات حيزو أزرارا بخوينو صنيحيو نتا ألبوم بزملكت كوهاب تحسيبو زنبرة غازيتا ومغلتسن كتافنون كمستسرزة تقليسو بتوساخي ات موسيقى وعيو كتصعان اللو تبهايلو زنبرة سواسو مالتي ميديان تيد أفرون زنبرو موعل مصر رازوم كال أزرارا بقوداي كوينو نيرو داستال اتبل نتسل درفون مبل 10 شمونتا تسريعا كم زلايو زقلت زلو بازي تخدو زلاون مسجزي ترأينتا كوسخ كم زخل زتراتر هيكونن كساب حج دما لعل 6 مليون ترأينت كم زرخبتيو زقلت زلو تيدي نتا داستال اتبل درفو نتي إيتوبيا تمقاقولو زلا مركز بمقبار هاجر زموتوتو أبي كيد خبكي خل بمبال تاريخاو بوتاتات انا تقسيز درفام اتا مريما تبل نتسل درفون نابست فلاليه بوتاتات عد عرب زسر حدك آنستيو اتقلس كوينام تيد دما ناينا فوقات جيرو كاوشت خنتزاربا النابلة بطعمن تنكافن زيمو يزيم كساب حج دما لعل 3 مليون ترأينت كم زرخبتي زقلاز بزي كازي مركب لعل 1.3 مليون سما رأسي لعلي 1.5 مليون سأدال دما لعل 1.2 مليون ترأين اللوا اتن سترفاون لعل مليون كم سترأيايو زحبر زلو تيدي أبز ألبوم مريما داستال جنبر مركب سما رأسي صدال إيتوريكا سامنو توداج يأزو أمبا زبلا درفتات آتيخا بدمر 10 شمونتن تسل درفتات زحزت ألبومي زرقيحو درو دما اتا ألبوم بزلوا حيال نقفيتاو ملختي بمنقست فيدرال كم استخلكلاتيو زحبر دمصاو تيدروس مسمعتو خابز لاله 25 عمتاتيو كوينو زلو بشحن 993 زغربا ابو جيدا تبل البومويا مسمعتي اللالياتو ابزي 25 عمتات دما 6 البوم ناف سمعتون ادنقتون اقريبو كوصيتو دما لبوم زهوا ادنقتي كترخ إلو نقاليو من تناصنتن مسلن ززيم ناي اوانو دمصي كخونن كلو نقاليوم دما دمصاو ترايو
ይኹን እምበር ብኹሉ መኣዝን ብዘሎ ዝስማዕ ሓያል መልእኽቲ ዝሓዘ ደርፍታት ዘፍረየ እዩ። ደርፍታት ቴዲ ኣልቡም ሙሉእ ናብ ልዕሊ ሚልዮን ገጹ ከም ዝተጸግዐ እዩ ዝግለጽ። እዚ ድማ ንቓፊ ባህሪ ቴዲ ምስቲ ኣብ ጥርዚ ውድቀት በጺሑ ዝርከብ መንግስቲ ፌደራል ተደሚሩ ቴዲ እንታይ ይብል ይኸውን እናበለ ኩሉ ኢትዮጵያዊ ብሃንቀውታ ዝጽበዮ ዝነበረ እዩ። ወይ ድማ ቴዲ ነዚ ኣጋጢሙ ዘሎ ፖለቲካውን ቁጠባውን ውድቀት ኢትዮጵያ ብኸመይ ይገልጾ ይኸውን ብምባል እዩ ህዝቢ ዝተጸበዮ። ቴዲ ድማ እንሆ ንትጽቢቱ ዝምልስ ካብቲ ዝፍለጠሉ ብቕዓትን ክእለትን ከይጎደለ ሰሚዕኻ ዘይምነው ደርፍታት ከም ዘውፅአ ኣብ ማሕበራዊ ሚድያ ብሰፊሑ ይግለጽ ኣሎ። ቴዲ ህዱእ ዘይህወኽ ገለ ቃል ወይ ሓሳብ ስለ ዝመጸቶ ጥራይ ዝጎይ ሰብ ከም ዘይኮነዮም ቀረብቱ ዝገልጹ ዓሚቕ ስምዒት ዘለዎም ዕዮታት ናይ ምስራሕን ዝተሰምዖ ናብ ሰማዕቲ ናይ ምትሕልላፍን ዓቕሚ ከም ዘለዎ እውን ይግለጽ። ምስቶም ዓሙቕቲ ግጥምታቱ ዝሰማምዖ ገይሩ ዝሰርሖም ዜማታቱ ንጎረሩ ጥራሕ ዘይኮነስ ንሓሳብን መንፈስን እቲ ግጥሚ ክጸሩ ተገይሮም ምስርሖም ፍሉይ ከም ዝገብሮ ዝገልጹ እውን ብዙሓት እዮም። ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ድሕሪ ምዝርጋሕ እዘን ደርፍታት ኣብ ዘውፅኦ መግለጺ ንኣሽቱ ኣጀንዳታት ዘምጽዎ ለውጢ የብሎምን፣ ንሕና ንሰርሕ ኣለና፣ ውድብ ብልጽግና ብደም ዝተመስረተ ምዃኑን ብንኣሽቱ ኣጀንዳታት ክፈርስ ከም ዘይክእልን ገሊጹ። እዚ ኣሕፅር ኣቢልካ ክርአ እንከሎ ድማ እዚ ኣጀንዳ ነዊሕ ከም ዘይስጉምን ግዝያዊ ምዃኑን ብምግላጽ ንሓይልን ጽልዋን ደርፊ ቴዲ ምንኣኣስ እዩ። ዝዕንቅፈና እንተሎ ካብ ስሩ ምሒና ክንሰዶ ኢና ክብል እውን ወሲኹ ኣብይ ኣሕመድ። ቴዲ ኣፍሮ ብዘይካቲ ንፉዕ ስነ ጥበባዊ ምዃኑ ስራሓቱ ኣብ ምውዕዋዕን ምሻጥን ዘለዎ ብልጫ ኣዝዩ ዓቢ ምዃኑ እዩ ዝግለጽ። እዚ ኸኣ ደርፍታቱ ርኢኻ ጥራይ ክትኣምን ዝገብር እዩ። ቴዲ ኣፍሮ መብዛሕትኡ እዋን ቅድሚ ካሴቱ ናብ ህዝቢ ምዝርግሑ ብናቱ ልኡኻት ናይ ኣዲስ ኣበባ ኣራዳታት መሳርሒ ገይሩ ሰዶ መናፍሕ ክዓቢ ክንዲ መዓት እዩ። ነፍሲ ወከፍ ናይ ቴዲ ኣፍሮ ካሴት ቅድሚ ምዝርጋሓ ምልስ ኢልና እንተዘኪርናዮ ቅድሚቲ ካሴት ምፍናው ንቴዲ መንግስቲ ከም ዘጠንቀቆ ንሱ ግና ከም ዝተረረም ብብስሒ ዝጥቀመላ መናፊሓ ጋዜጠኛታት ዓዲሙ ይሽንድሖም ናታ ዜና ትስራሕ ካሴት ንኽዘርግሕ መዋዕውዒ የካይድ መንግስቲ ደዋቢልዋ ይበሃል። ኣራዳታት ፈሊጦም ፍሉጣት ዓዋሉን ወረበላታትን ይእክቦም። ሲዲ ክዝርግሑ ካብ ዝተፈላለዩ ሰፈራት ናይ ኣዲስ ኣበባ ይእክቦም። ነቶም ሰራሕተኛታት ኣኪቦም ይቕሬታ ሎሚ ካሴት ኣይንዘርግሕን ኢና መንግስቲ ተጻቢርና ይብልዎም። ወዮም ዝፈለጡ ዘይብሎም ኣራዳታት ኣብ ሚኒባሳት ናይ ኣዲስ ኣበባ ናብ ገዝኦም ክምለሱ እንከለዉ ወረ እናከፋፈሉ ይምለሱ። ህዝቢ ድማ ቴዲ እንታይ ሰርሕ እናበለ ይህንጠን ኣፉ ማይ ይመልኦን። ኮታስ ቴዲ ከምዚ ወረታት መባልዑት እዩ። ኣብዛ ኢቶሪካ እትብል ካሴቱ ድማ ልክዕ ከምታ ናይ 2016 ዝነበረት መናፍሕ ጀሚሩሎም። ኢትዮጵያውያን ሕጂ ከምቲ ናይ ሽዑ ግዜ ንመንግስቲ ተቃወምና ኢሎም ነፍሲ ወከፍ ሰብ ናይ 10 ሲዲ ናይ ምግዛእ ተኽእሎታት ኣሎ። ኣብ 2016 ናይ ዲስክ ሲዲ ተሪፉ ሰብ ብፍላሽን ዩቲብን ክርኢ ጀሚሩ እናሃለወ እንከሎ ሲድታት ናይ ቴዲ ግና ብኣይሱዙ ተጻዒኑ ከም በለስ ሰብ ከቢቡ ጣምጣም ክብሎ ይዝከረኒ ዝብል ሰቡን ኣሎ። በዓልቲ ቤት ቴዲ ካብታ 3 ኣወዳትን ኣዋልድን ብድምር 6 ውልዳት ዝፈረየት ስድራ ቤት ሙጭ ዓለም ተወሊዳ። ወላዲኣ ናይ ታሪኽን ጂኦግራፍን መምህሪ ነይሩ። ወላዲታ ድማ ጽገ ፍስሓጽዮን ትበሃል ኤርትራዊት ኮይና ናይ ቁጽሪ መምህርያ ነይራ። ቴዲ ኣብ ደርፍታቱ ንነበር ነገስታት ኢትዮጵያ ዝኾኑ ሃፀይ ሃይለ ስላሴ፣ ሃፀይ ቴድሮስ፣ ሃፀይ መነሊክ እናዘከረ ይምጉሶም እዩ። ኩሎም እዞም ገዛእቲ ኣምሓሩ ስለ ዝኾኑ ድማ ንቴዲ ከም ብሄርተኛ ዝገልጽዎ ብዙሓት እዮም። ደርፍታት ቴዲ ኣብ ኣሜሪካ፣ ዓዲ እንግሊዝ፣ ስዑድ ዓረብ ጽቡቕ ይስማዕ ከም ዘሎ እዩ ብሰፊሑ ዝግለጽ ዘሎ። በዚ ድማ ደርፍታት ቴዲ ስግሮ ዶባዊ ኮይኑ ኣሎ ማለት እዩ።
ብዘይካዚ ንደርፍታት ቴዲ ጥዑም ካብ ዝገብሮም ምስጢር ግጥሚ ካብ መጽሓፍ ቅዱስ ዜማ ድማ ካብ መዛሙር ኦርቶዶክስን ፕሮቴስታንትን ስለ ዝወስዶ እዩ ዝብሉ እውን ኣለዎ። እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ መደባትና ብዘቕርብናልኩም መደብ ዓጊብኩምን ተዘናጊዕኩም ክትኮኑ እናተተስፈና እቲ ደልይዎ መደብ ኣብ ኮመንት ክጽሕፉልና እናተላበና ኣብ ዝቕጽል ብኻልእ መሃርና ዘናግዓን መደብ ክሳብ ንመጸኩም ሰሰና እዩ ንኹልና።